کہ دو پیسہ واسطہ یک زالبولے سر راہ ایر بکن کہ کرایہ آئی ءَ کافی نہ داتا۔ تو منی خیال ءَ اے انتہائی خراب عملے۔ ایوکا یک مردمی ملکیت نہ ایں، بلکہ سجیں بس کہ اودا کہ باں، اے سجینانی ملکیت ایں، تاکہ آ اودا یک شریں سہولتے مردماں برسی، شریں حوالے، شریں پیمی اودا کہ استیں، آ کہ استیں بس بہ بنت، تاکہ شہر سرا اے بوجا کم بہ بی۔ اے باید جی ڈی اے ذمہ داری ایں کہ اے بس ٹرمینل ءَ را جلدی سے جلد جوڑ بکن، تاکہ مخلوق ءَ اودا چہ فائدہ برسی۔ جنیں آدم اے نہ کہ بلوچی بیتے، آ استیں کجام بھی زبان و مذہب مردم بہ بیتے، ما ایز اے مئے سرزمین توکا واقعہ بیتا، ما آئی ءَ مذمت کتگا و آئی ءِ خلاف آواز چست کتگا و کنیں بھی۔ ادا افسوس اشیں کہ سرزمین بھی مئے بلوچانیگیں اور بلوچ تذلیل کنگ بیتا اور تذلیل کنوک بھی مئے وتی بلوچ براتیں۔ پس ڈیمانڈ اشیں کہ اقبال گوں وتی ٹیمبا معافی بلوٹیتیں۔ ڈیزل اور پٹرول بسانی توکا کہ پاسنجر والا بسانی مان مکنتیں، اور دومی کہ کرایہ وتی اپیس توکا وصول بکنتیں، ما یونین نہ منیں، یعنی ادا وصول بکن، مئے مردمان سوار بکن، اور چارمی اشیں کہ مئے مردمان لی مارکیٹا سر بکن، اگر نہ کتنتے۔ اس رپورٹ کو آپ تک پہنچانے کے لیے ہمارے ساتھ تعاون کیا ہے۔ Gwadar Golf City, a project of BSM Developers. New Metro City, project of BSM Developers. اے ملکا ہر کسی دل کشی ہر وڑ بکن، ہمائی ءَ کت کن۔ زوراورانی حاکمی ایں، زوراورانی مافیا ءِ ٹرینڈ چلی ادا۔ تو آیانی وجہ اے وڑیں ایشو پہ ورنا اے عمل کہ زی پیری گوں اے زالبولا بوتا، اے منی خیالا تمامیں اخلاقیاتاں چہ کپتگیں عملے۔ نہ بلوچیت ترا رضا داں، نہ مذہب ترا رضا داں، نہ مورل تئی ذمہ داری ترا رضا داں کہ دو پیسہ واسطہ یک زالبولے سر راہ ایر بکن کہ کرایہ آئی ءَ کافی نہ داتا۔ تو منی خیال ءَ اے انتہائی خراب عملے۔ ایشی ذمہ دار ہر کس ایں، چاہے ٹرانسپورٹر ایں، ٹرانسپورٹ مالک ایں یا یونین ایں۔ یونین و منی نزدیک ءَ یونین ءِ جند نے، اے یونین خود ساختیں یونین ایں، ٹرانسپورٹراں اگر جوڑ کتا یا دگہ لہتے مافیا جوڑ کتا، ایشی ءِ قانونی حیثیت ءِ جند نے، تو لہذا اے یونین ءَ را چہ اے ٹرانسپورٹیشن ءَ، ٹرانسپورٹ ءَ کشگ بہ بی۔ اور ٹرانسپورٹ کہ ہستیں سرکاری اور انتظامیہ ءِ، ڈسٹرکٹ انتظامیہ یا صوبائی انتظامیہ، آئی ءِ انڈر ءَ کار بکنا، لیگل طریقہ ءَ کار بکنا، عوام ءَ را سہولت بھی دیاں۔ آیانی کلم کلا اعلان ایں کہ ما اگاں بسے کشتا، بسے چلائینگے، تو عوامی سہولت ءِ واسطہ۔ گڑا ما سرپد نہ باں، اگر عوامی سہولت ءِ واسطہ اگر اے ٹرانسپورٹ چلگ آیاں، تو اے وڑیں غیر اخلاقی عمل کہ باں، تو ٹرانسپورٹر ہنگا ادے ورنایاں، ادے پولیٹیشناں، ادے کارکناناں سیاسی دھمکی دیاں کہ وجہ شما عوامی حوالہ ءِ ایشواں زورے پرچا۔ تو اے باز افسوسی ہبرے۔ تو ما سرپد باں اے وڑیں عمل کہ ہستیں عوام دشمنی اے، عوام ءَ گوں دوستی اے، ایشی ہچ وڑیں آثار یا رنگ گندگ ءَ نیایگ ءَ من۔ ما نہ لوٹتا کہ ما ادا احتجاج بکنیں۔ ما صرف ری ایکشن دیگ واسطہ کہ یک زالبولے بیچارہ بسا سوار کنگ بیتا اور آئی ءَ کرایہ بھی داتا۔ پدا ریکویسٹ کنگیں بس ءِ کرا، یعنی دست بندگیں اور بلوچیں ڈریوری کرا دست بندگیں کہ منا نیم راہ ملائن، منا سرے راہ ملائن، منا موہندرا تک بر۔ تو ما سنگتاں پلیں گوادر ءَ، گلیں گوادر ءَ ما یعنی گھنٹہ ءِ توکا مشورہ کتگا۔ مئے مقصد اشا کہ ما کائیں الحبیب ٹرانسپورٹ دیما وتی احتجاج ءَ ریکارڈ کنیں، صرف ہمیں ڈرائیور میڈیا ءِ دیما یا انچو مئے دیما معافی بلوٹی، ما اشیا ختم کنیں۔ لیکن بدقسمتی اشے، ما پیری ءِ نیمے گپا جنگیں کہ ہمے دورانا بس والا بھی مئے گوما نندگا تیار بیتگاں۔ پدا واجہ شازی صاحب میدان ءَ اتکا کہ بروئے یک سیاسی ورکری لوگ دپا بساں اوشتارینے اور آہاں مارا دھمکی داتا بس ءِ بندگے۔ اور جہاں تک مئے ٹرانسپورٹ مئے سوتکگنتے، ما ٹرانسپورٹ دیما نشتگیں، شما میڈیا والا اتکے اشی رپورٹنگ بکنے، ما نے ٹرانسپورٹ سوتکا اور نہ ٹرانسپورٹ سوچیں۔ تو اے اگر مسئلہ چست بیتا، ما اشی ءِ ذمہ دار اقبال شازی ءَ زیریں اور آئی ءَ مئے زبان، یعنی غلطیں زبان مئے واسطہ استعمال کتا اور ہما ما زالبولانی ما گوشاں بے عزتی کتا، تو ہمے واسطہ مئے احتجاج لگتا اور ما اشی سرا پشتا نہ ہٹتگیں۔ مئے ڈیمانڈ نی ایراں، چار ڈیمانڈاں، اے چاریں ڈیمانڈاں بھی من ترا گوشگا آں، یعنی میڈیا ءِ توسطا چہ۔ پس ڈیمانڈ اشیں کہ اقبال گوں وتی ٹیمبا معافی بلوٹیتیں۔ ڈیزل اور پٹرول بسانی توکا کہ پاسنجر والا بسانی مان مکنتیں۔ اور دومی کہ کرایہ وتی اپیس توکا وصول بکنتے، ما یونین نہ منیں، یعنی ادا وصول بکن، مئے مردماں سوار بکن۔ اور چارمی ایشیں کہ مئے مردماں لی مارکیٹا سر بکن۔ اگر نہ کتنتے تو ما پیسرا بھی اعلان کتا، من محمدا بھی اعلان کتا، ما ادا نشتگیں، تا وقتے نشتگیں کہ مئے ڈیمانڈ پورا نہ بیاں۔ اور جہاں تک تو شے انتظامیہ، من گوشاں ڈی سی صاحب مئے براتیں، ما ڈی سی صاحب ءِ ماتحتیں، ما عوام ایں، لیکن من سمجھاں کہ گوادر ءَ انتظامیہ جند نیستیں۔ مرچی سئے روچی ما ادا نشتگیں، نہ اے سی ءَ رابطہ کتا، نہ ڈی سی ءَ رابطہ، ڈی سی ءَ صرف یک روچے مئے گوما رابطہ کتا، باقی ہرچی بکناں، بس والا بکناں، باقی ہرچی کنے ما ادا نشتگیں۔ من گوشاں ڈی سی صاحب ءَ را بھی بلوچی رواج دارگی ایں، مئے کرا آئیگی ایں، نندگی ایں، بس والا سمجھارینگی ایں، اے مسئلہ حل کنگی ایں۔ اگر حل نہ کنتے تو ما نشتگیں، ما پدا بھی ڈی سی ءَ ریکویسٹ کنیں کہ خدارا اے مسئلہ ءَ بزیریتے، یک بلوچی چکے، یک بلوچی چکی گوما واقعہ بیتا اور ادا نشتگیں بھی بلوچاں، دگہ غیر مطلب بلوچاں مئے گوما نہ کتا، مئے گوما کتا بلوچاں، ما اشی شدید الفاظ ءَ مذمت کنیں اور مئے احتجاج جاری انشاءاللہ۔ ایشی ءِ سر ایشیں کہ اے ڈے ون ءَ چی بھی مئے گپ ہمے بیتا، آ ٹائما کہ اے دیگ بھی بیتا، مئے گپ ہمے بیتا کہ یک فردی ءَ دیگ مہ بی، اے اسے اے سرزمین مئیگ ایں اور اے اسے ہر جاگہ بلدیہ اسے حوالہ بنتے، یک انکمے بی بلدیہ واسطے، آ شہر واسطے، شہر واسطے یوٹیلائز کنگ بی۔ بلے ادا چو کہ اسے گوستگیں دور حکومت ءَ کجام بنیاد ءَ داتا، انی ایشیں کہ شمئے دی گوادر پوسٹ ءَ اے چیز مکمل پدر کتا و اسے اگر یک قصہ بچار لیز اسے منسوخ بھی بایدے کنگ بہ بی۔ حقیقتاً طور پر ما اے چیز ءِ مکمل حمایت کنیں۔ اے چیز نہیں کہ سب شازی صاحب ءَ اے عمل کتا، ما اے چیز کنیں، اے بلکہ ساری ءَ۔ اور دومی چیز ایشیں کہ ادا تو بچارے کہ انی اے معاملات چیز پیدا بیتا، اے ہمیں غلط فہمی اور ہما کہ اسے مزن مردی وجہ چیزی بیتا۔ انی ما ہنگا بھی ہمیں گپا کنیں کہ مردم گوشے بلکہ شما ایز اے بلوچ، ایز اے چیز، اے چیز سیاست کنے، چیز کنے، وجہ اے سیاست گپ نہیں۔ انی آ جن آدم اے نہیں کہ بلوچی بیتے، آ اسے کجام بھی زبان و مذہب مردم بھی بیتے، ما ایز اے مئے سرزمین تو کہ واقعہ بیتا، ما آئی اسے مذمت کتگا و آئی اسے خلاف آواز چست کتگا و کنیں بھی۔ بلے ادا افسوس اشیں کہ سرزمین بھی مئے بلوچانی گیں اور بلوچ تذلیل کنگ بیتا اور تذلیل کنوک بھی مئے وتی بلوچ برات ایں۔ باقی ادا مارا دہشت گرد و وڑ وڑیں لقب دیگ بیتا، ما اے گپا دلا نیارے کہ شازی صاحب ہرچ وڑ بکاں، پدا مئے برات ایں، مرچی آ ناراض ایں، باندا وش بی۔ اسیں او انشاءاللہ تعالی ما تپاک ایں، بلے ایشیں کہ آ بھی کم از کم کمو بردباری مظاہرہ بکاں اور وتی مزنی ءَ پیش بداری اور اے مات گوار بھی آئیے وتی مات گواراں، اسیں اے قوم آئیے وتی قوم ایں۔ ما کنے یا اے واجہ ہمینچو کہ ما نشتگے اقبال شاہزئی مئیگیں، ما اقبال شاہزئی ئیگیں۔ یک ایشیں کہ بچا بس ٹربیونل چونیا بھی ضرورت ایں مئے واسطہ۔ اے وہد ءَ ایشیں کہ شہر توکا جاگہ بھی باز کم ایں کہ درسیں بس چی بیتگ۔ او بایدیں کہ استیں اے ٹربیونل جلدی تیار بہ بی تاکہ مردمانا اودا سہولت برسی، شریں حوالہ ءَ، تاکہ اودا کہ استیں توامیں سہولت بہ بنت، تاکہ ہر شہران توکا ٹربیونل ءَ استیں، اے ٹربیونل توکا کہ استیں بایدیں توامیں سہولت بہ بنت۔ او اے ٹربیونل کہ استیں جلد سے جلد تیار بہ بی تاکہ مخلوق ءَ ایشی فائدہ برسی۔ بچار کہ استیں ڈاکٹر صاحب ءَ اے کار کتا، ڈاکٹر صاحب ءَ ادے کہ استیں توامیں کہ استیں بس ٹرانسپورٹر کہ استاں، اے سجینانی واسطہ کتے، پردی واسطہ نہ کتگی، تاکہ اے کہ استیں توامیں کہ استیں بس ٹرانسپورٹ استاں، اودا کہ استیں آئین اودا جاگہے بہ بی۔ چیا کہ بچار مئے کرا کہ استیں ادا ٹرانسپورٹر کہ ہرچی استاں، آ کہ استیں ہمے علاقہ ءِ مردم، مکران ءِ مردم، او اے کہ استیں ٹرانسپورٹ کہ استیں ایوکا یک مردمی ملکیت نہ ایں، بلکہ سجیں بس کہ اودا کہ باں، اے سجینانی ملکیت ایں، تاکہ آ اودا یک شریں سہولتے مردماں برسی، شریں حوالے، شریں پیمی اودا کہ استیں، آ کہ استیں بس بہ بنتے، تاکہ شہر سرا اے بوجا کم بہ بی۔ اے بایدیں جی ڈی اے ذمہ داری ایں کہ اے بس ٹرمینل ءَ را جلدی سے جلد جوڑ بکن، تاکہ مخلوق ءَ اودا چہ فائدہ برسی۔ بچہ ایشی بارہ دنگہ اے لیز ءِ کاغذ منی دیم ءَ نہ گوستگاں، وہدے کہ منی دیم ءَ بگوزاں، من بایدیں ایشاں بگنداں، واقعی اگاں گورنمنٹ ءَ چشیں چیے ایر کتا، بایدیں آ آئی سرا کہ استیں ہما ٹرانسپورٹر برادری کہ استیں، بایدیں آئی سرا عمل بکناں اور جلد سے جلد ایشی ءَ تیار بکناں۔ بچا تئی سوال ایشیں کہ یعنی بس ٹرمینل بس ءِ حوالہ کنگ بیتا، بلدیہ ءِ حوالہ کنگ بی۔ من گوشاں، اے بدقسمتی ایں مئے ملک ءِ کہ ما چیزے مافیا ءِ دیما بلیک میل ایں، چاہے ما ملک ءِ قانون ءَ یعنی فالو کنگ ءَ تیار نہ ایں۔ اور انچو بلدیہ انچیں ادارہ ایں نا کہ کونسلر ءَ ما صرف گٹر ءِ اور جاڑو واسطہ منتخب کنیں۔ حالانکہ دگہ کنٹریاں بچارے، یعنی انٹرنیشنلی بچارے، تو بلدیہ پاورفل ادارہ ہے۔ اگر دکانے بہ بی یا بس ٹرمینل بہ بی، آ بغیر بلدیہ چلائینگ نہ بیاں۔ لیکن ما چندے، چاہے کسے بہ بی، کسی شکل بہ بی، آ چیزے بس مافیا بہ باں یا ڈرگ مافیا بہ باں یا کجام مافیا دیما ما بے بسیں۔ ما اگر مرچی مطلب تی رپورٹ زی چلتا، مارا معلوم نہ بیتا، ما اشی مطلب شدید الفاظ مذمت بھی کنیں اور ما اشی مخالف بھی کنیں۔ چیا کہ اے گوادر عوام آرا نندگ واسطہ جاگہ نیستیں۔ اب بس واسطہ بلائیں مطلب برے 12، 13 ایکڑ مختص کتا کہ بس والے گئے، اور بس والے حال اشیں کہ گوادر عوام دہشت گرداں۔ اور مئے سہولت واسطہ مطلب ما مزید گوشگائیں، مرچی ما ادا نشتگیں سہیل بھائی، مئے بھی مقصد ہمشیں کہ مئے زالبول لائنگ بیتگاں۔ آ اشی ما عوام خدمت کنگا، اگر خدمت اشیں، من گوشاں فوری طور پر ڈی سی گوادر، انتظامیہ گوادر اور ما قدوس بیزنجو بھی اپیل کنیں کہ اشی تحقیقات بکنتیں اور اشی کینسل بکنتیں۔ ما اگر اشی کینسل نہ کنتیں، من گوشاں، جلال گوشی، گوادر عوام گوشی، پدا انچیں رد عملے کہتیں، آیا نہ بس والا برداشت کت کناں، نہ انتظامیہ برداشت کت کنتیں۔ یہ بلائیں ظلم یک بیتا گوادر عوام گوما، اور ما اشی ہچ پیما انشاءاللہ یل بھی نہ دیں۔ یہ نہیں کہ پدا پریس دیما ما اعلان کنیں، بھی تو اعلان کتا نہ، بلے ما اشی شدید الفاظ مذمت کنیں اور ما اشی واسطہ اگر عوام مارا کال دا یا کجام بھی پارٹی کال دا، ما اشی واسطہ تیار ہیں۔ ما قدوس بیزنجو بھی گوشیں، ما ڈی سی جمیل صاحب گوشیں کہ اشی تحقیقات بکن اور اشی کینسل بکنتے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مہربانی سہیل جان۔ یکی وہی کہ یہ ملک کے تمام نظام، نہ صرف یہ کہ بس ٹرمینل، تمام نظام جند خراب ہے۔ ہمیں وجہ ادا نہ بلدیانہ اہمیت، ادا نہ دگہ رول و ریگولائزیشن ہستیں۔ ہمیں وجہ عوامی ایشو پیدا با، عوامی مسائل پیدا با۔ تو وہدے کہ ای ملک توکا رول ریگولیشن اور صحیح صورت کار کنگ بوتے، تو ہر چیز دنیا توکا ہر چیز سسٹمیٹک ہے۔ موسٹلی تو گوشے بس ٹرمینل بلدیہ دستا با، بلکہ دنیا تہا گیش عوامی معاملات و مسائل، صحت ءَ بگر، ایجوکیشن ءَ بگر، صفائی ءَ بگر، ٹرانسپورٹیشن ءَ بگر، آ تمام بلدیات ءِ دست آیاں۔ اے و مئے بدبختی ایں کہ اے ملک ءَ بلدیہ ءِ دست ءَ ہچ نے، ماسوا ایشیا کہ گلیاں صاف بکن اور جھاڑو بجن۔ تو اے و بدبختی ایں۔ البتہ اگہ جعلی سطح تک نظام، انتظام دئیگ بہ بی سرکار ءِ نیما، تو یقیناً اے وڑیں مسئلہ وت پیدا نہ با، پرچا بلدیہ یک انچیں ادارے، آ پیورلی عوام ءَ گوں آئی ءِ تعلق ایں، ٹوٹل آئی ءِ انٹریکشن گوں مہلوک ءَ ایں، عام عوام ءَ ایں گوں، اور آئی ءِ کہ ہاؤس کہ آئی ءِ تمامیں ممبر وت ہما گلی کوچہاں چہ کایاں تو ہما ہاؤس ءِ ممبر جوڑ باں۔ وہدے کہ آ تمامیں گلی کوچہاں چہ کایاں ہما ہاؤس ءِ ممبر باں، آؤد ہاؤس ءِ اگر فیصلہ ہمے کونسل ءِ ذریعہ بی تو یقیناً مہلوک ءِ مسئلہ حل بئیگ ءِ نیمگ گیشتر رواں۔ تو اے بدبختی ایں کہ اے ملک ءَ بلدیات ءَ نہ نیگلیکٹ کنگ بوتا، نہ بلدیہ ءَ را فنڈے دئیگ بی، نہ بلدیہ ءَ را اختیارے دئیگ بی۔ اے وجہ ءَ اے وڑیں مسئلہ پیدا بنت۔